ماهنی‌نین آدی قالگینن سنه قوربان. اوچومونجو ماهنیمیزدیر، سولفژین اؤرگشیدیر. بو ماهنی بیات شیراز دستگاهیندادیر. یعنی پرده‌لر به جای فا، فا دیز سالیناجاق بو فا. پس فا دئییلنده منظوروموز فا دیزدیر. بو فا ایشلتمه‌یه‌جک. بو فادیر. سی‌لریمیز ده سی بمل اولاجاق. یعنی سی‌نی چالمایاجاق، فقط سی بمل ایشلنه‌جک سی دئینده. آشاغیدا می‌ییمیز ده می بمل اولاجاق. پس نمنه می‌ده سالینسا، می بملدور. می‌یین اؤزونه ال وورمایاجاغیق. می بمل پرده‌سیدیر. پس اولدو، اوچ پرده عوضلشدی. بیری فا دیز اولدو، فا، سی اولدو سی بمل، می اولدو می بمل. اول میزاندان ایکینجی میزان. مضرابلاریمیز راستیدیر. اوچ مضراب سولدا ووراجاغیق بیرینجی بارماقلا، یئنک بیر مضراب لادا، ایکینجی بارماغی قویاق سی بملدا ایکی مضراب ووراق، سونرا بارماغی گؤتورک لادا، ترمول ائله‌یک بیر قدملیک. پس اوچ دنه مضراب سول. یئنیریک لادا، بیر. ایکی دنه سی‌ده. گؤتوروروک ترمول. منتها چالماغیمیز، مضرابلارین سرعتلری هامیسی مساوی اولمالیدیر. یعنی، مساوی صورتده بیرین یاواش، بیرین سرعت چالمایاق. آرامین چالیرام، ایندی اولدو پس. سول، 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 لا، سی، سی، لا. بیر ده آرام، بدون سولفژ. کی، بو ایکی میزان سرعتلشنده بو حالته یئتیشیر. گئدک او بیریسی ایکی میزانا. یئنه بورادا آلتی دنه مضراب، بیر دنه ترمولدور. آلتی مضرابین اوچون فا دیزده وور.